یا رسول اللہ، علی ولی اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ پڑھو صلوات۔ مجمع دی آمد دا وقت ہے۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات۔ واذكر في الكتاب موسى إنه كان مخلصا وكان رسولا نبيا۔ صلوات۔ ناراض تاں نہیں تھی؟ اپݨے عزتاں آلے تے شاناں آلے بھرا کولوں 15، 17 منٹ the time منگ کے جناب دے سامݨے میں پاک نوکری ݙیوݨا چاہناں۔ کوئی لمبی مجلس نہیں، کوئی زیادہ تمہید نہیں۔ فرما ڳیا ہے کوئی، ثنا خوانِ پنج تن کیویں بھلیسوں سانگ تے ہووݨ حسین دا۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا، رووݨ حسین۔ اتنا دیر لڳدی ہے۔ میں لکھ دفعہ آکھاں، مخدوم عامر سئیں دا حکم ہے، سیدہ دا وت آکھ۔ فرما ڳیا ہے کوئی، ثنا خوانِ پنج تن کیویں بھلیسوں سانگ تے ہووݨ حسین دا۔ دنیا دے وچ زوار ݙو کم عظیم ہن، پڑھݨا نماز دا، رووݨ حسین۔ میرے وطن آلیو، جیندی ماں دا جنازہ رات دا چویا ہا، جݙݨ اڄڑیے چٹا ݙینہہ۔ بانیِ مجلس، اللہ مزید عزتاں عطا فرماویس، اللہ نال خاندان دے وسدا رکھیس، اللہ رزق حلال ٻہوں زیادہ ݙیویس۔ انہاں دا حکم پورا کرݨا چاہناں۔ سوچا کر، جیڑھی علی جیسے شریف تے نفیس امام بابے دے سامݨے شرم و حیا توں کݙاہیں ناہی آندی۔ اللہ ڄاݨے 9 لکھ بدمعاشاں دی بھیڑ اچوں کیویں گزر ڳئی۔ جݙݨ کربلا دے میدان اچ میری مخدومہ سیݨ دے بھرا مارے ڳئے، بھتریجے مارے ڳئے، بھݨیجے مارے ڳئے، پتر مارے ڳئے۔ مخدوم عامر سئیں دے اڳوں ہتھ ٻدھ کے ہک لفظ آہداں، عزتاں آلے مولا دے عزادار ٻیٹھے ہو، تہاݙے اڳوں وی ہتھ ٻدھی کھڑاں۔ بھائی محمد حسین، ہک نفیس لفظ ہے، ضروری نہیں، میں سخت روایات دا قائل ہاں کہ آل محمد تے جتنا ظلم تھئے، کوئی راوی اوندا احاطہ کر ہی نہیں سڳدا۔ مگر بعض اوقات نفیس لفظاں دا میں بڑا سہارا گھنداں۔ پوری توجہ، جݙݨ کربلا دے میدان اچ بھرا مارے ڳئے نے، جوان مارے ڳئے، نادان مارے ڳئے۔ جیڑھا لفظ دا وعدہ کیتے نا عقیل، او اڳلا ہے، حد مک ڳئی ہے سیداں دی غربت دی، جو سیداں دے مہمان ہی مارے ڳئے۔ میں ݙیہدا کھڑاں ہر اکھ پر نم ہے، میرا مقصد پورا تھی ڳئے۔ میں ݙیہدا کھڑاں ہر اکھ وضو دی تیاری کر رہی ہے۔ میکوں عباس دے امداد انہاں ݙو علماں دی قسم، میں ذاکری منواوݨ نہیں آیا، ذاکری پنݨ آیا۔ اور مدینے والے سید تہاݙے تے میݙے حال تے رحم کرے۔ بھائی جان، حد مک ڳئی سیداں دی غربت دی، جو سیداں دے مہمان۔ جݙݨ سارے مارے ڳئے نا، اے ظالم آل محمد واسطے ݙو سواریاں گھن آئے۔ کیڑھیاں؟ بھرا ہئی نیزے دی نوک تے سوار، بھیݨ ہئی محمل سوار۔ رووݨ دی ڳالھ اے، جیڑھا نیزے دی نوک تے سوار ہا، او سوکھا ہا۔ جیڑھی محمل اچ ہئی، او اوکھی ہئی۔ او میں صدقے تھی۔ وطن آلیو، بھرا دی الفت دے زیور پا کے، بن پلاݨے اٹھاں تے سوار تھی کے، وسدے ویلے دی ہک کنیز ہس، جیندا نام ہے شیرین۔ جیڑھے مضمون دا حکم ملے، میرے ݙیکھو، قسمت ایندے گھر گھن آئی ہس۔ شیرین دی آواز، اے بی بی، او کہہ ݙین، اے کرسیاں وچھا پئین، اتھاں ٻاہویں تیݙی مرضی۔ سامݨے قالین وچھے پئین، اتھاں ونڄ ٻاہویں تیݙی مرضی۔ وطن آلیو، سارے بیبیاں کوں نال لا کے جݙݨ میری مخدومہ کرسیاں دے نزدیکوں گزری ہے نا، تے نہیں ٻیٹھی، شیرین سمجھے قالین تے ونڄ ٻاہسی۔ میکوں پاک منبر دی قسم نہیں، میری مخدومہ قالین ہٹین، مٹی تے ٻہہ ڳئی ہے۔ لجپال علی دی دھی، حسرت بھری نگاہواں دے نال شیرین دے پاسے ݙیکھ کے آہدے، شیرین، میں کوئی قالیناں دے ٻہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ میݙے بھرا مارے ڳئے، میݙے جوان مارے ڳئے، میݙے نادان مارے ڳئے۔ بس دعا مل ڳئی، کوئی ذاکری منواوݨی نہیں، اپݨے عزتاں دے بھرا کولوں مانگواں وقت منگیم، انہاں شفقت کیتی ہے، مہربانی کیتی ہے، احسان کیتے۔ ݙیکھو میرے پاسے، میرے سارے مارے ڳئے، میں کوئی قالیناں دے ٻہݨ دے قابل رہ ڳئی؟ میں لکھ واری صدقے تھیواں، مولا دا بزرگ مداح خوان ہے، آہدے میں صدقے تھیواں۔ علی شہنشاہ دی دھی ٻیٹھی آہدی ہے، میں کوئی قالیناں دے ٻہݨ دے قابل رہ ڳئی ہاں؟ بس اختصار کراں، شیرین ملݨا شروع کیتے۔ ملدیں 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 آخر 4 سالاں دی دھی ہے حسین دی، جیندا نام ہے سیدہ سکینہ۔ شیرین معصومہ دا بازو نپے، ہک پاسے گھن آئی ہے۔ معصومہ، معصومہ، تیکوں ہک پاسے گھن آوݨ دا میرا ہک مقصد۔ کیڑھا مقصد؟ میں منگواوݨن تیݙے کولوں ݙو دعاواں۔ وطن آلیو، جے نیت کیتے نا، وت میں سید دا وعدہ ہی، دعویٰ نہیں، وعدہ ہی قضا نہ ہوسی۔ آ جھولی پھیلا ٻہہ۔ جݙݨ آکھیس نا، میں تیرے کولوں ݙو دعاواں منگواوݨے۔ میݙی سیݨ دی آواز ہے، شیرین، شیرین، جے دعا منگوینی، او سامݨے بی بی ݙٹھی ہے، جیندے وال کھلے ہوئے، جیڑھی مٹی تے ٻہہ کے ٻیٹھی روندی ہے، ہا، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا۔ کیوں؟ ہک تاں ساݙی سردار ہے، ٻیا میں معصومہ تیرے نال وعدہ کردی ہاں، اگر ایں بی بی دعا چا منگی نا، اگر ایں بی بی دعا چا منگی، اللہ خالی نہ ولیسی آ۔ جیندی ہݨ تک رووݨ آلی عبادت مکمل نہیں ہوئی نا، میں سید اوندی ہنج دا ضامن ہاں۔ توں جھولی پھیلا، میں ہک پنیا ہویا لفظ تیکوں سݨویناں، میں تیری ہنج دا ضامن ہاں۔ جݙݨ معصومہ آکھے نا، ایں بی بی کولوں ونڄ کے دعا منگوا، امداد ݙو قدم شیرین پچھاں ہٹیے، ݙیکھ کے آہدی ہے، معصومہ، توں وی ٹھیک آہدی ہوسیں، مگر میرا ہک سوال ہے، ایندا جواب ݙے۔ جھولی پھیلاویں، میرا ہک سوال ہے، ایندا جواب ݙے۔ اگر ایں بی بی the دعا مستجاب تھیوے ہا، اے آپ قیدݨ تھی ونڄے ہا؟ اگر ایندی دعا اللہ سݨے ہا، ایندے بھرا مارے ونڄن ہا؟ صدقے سی۔ بس، میرے حصے دی مکاݨ ہو ڳئی، ݙو یا ڈھائی ویݨ میں سید دے پاسے۔ جھولی پھیلا کے سݨ لے۔ ݙیکھو میرے پاسے بھائی جان، اگر ایں بی بی the دعا اللہ سݨے ہا، اے آپ قیدݨ تھی ونڄے ہا؟ معصومہ، تیرے کولوں دعا منگواوݨ دا میرا ہک مقصد ہے۔ کیڑھا مقصد؟ ہک میری مرشد زادی ہے، جیندا نام سیدہ زینب ہے۔ لجپال علی دی دھی ہے۔ میں اوندی کنیزی وچ رہی ہاں۔ معصومہ، میں اوندے کولوں قرآن پڑھدی رہی ہاں۔ جݙݨ میری شادی ہووݨ دی عمر قریب آئی ہے نا، تے پیو تے ماء میکوں واپس گھنݨ آئے، اوہا عظمت تے شان آلی بی بی میکوں دروازے تک چھوڑ آئی ہے۔ تے میکوں آکھے، شیرین، میں تیکوں سبق پئی ݙینی آں، یاد رکھیں، ساری زندگی کوئی ناحق معصوم قیدی ݙیکھیں نا، اوندے کولوں دعا ضرور منگواویں، اللہ خالی نہیں ولیندا۔ ناحق معصوم قیدݨ دا نام ہے۔ ہݨ ݙیکھ میرے پاسے، تاریخ آہدی ہے، میری سیݨ شیرین دے پاسے ݙیکھ کے آہدی، شیرین، میں معصومہ وی ہاں، میں ناحق قیدݨ وی ہاں۔ شیرین، ذرا میرے چہرے دے پاسے غور نال نگاہ کر، میری شکل دلالت کردی ہے، میں یتیم وی ہاں۔ شیرین دا آکھیا من کے میری سیݨ دست دعا بلند کیتے۔ ایران دی ملکہ ہر بی بی the کول ونڄ کے آہدی ہے، بیبیاں، سارے آمین واسطے ہتھ بلند کرو۔ میری دھی پردیس چ اجڑ کے پہلی دعا پئی منگدی۔ او میرے وطن دا غیور مومنا، ہر بی بی دست دعا بلند کیتا ہے۔ شیرین دی آواز ہے، معصومہ، منگ دعا، مدت ہو ڳئی ہے، مینوں مرشد زادی دی زیارت نصیب نہیں ہوئی۔ او وطن آلیو، زیارت دا نام آئے، میری سیݨ دی آواز ہے، شیرین، جے دعا منگوائی ہے، سݨ، زیارت اڄ تھیسی۔ تیں لفظ نہیں سمجھا، اڄ دا نام ہے۔ حیران ہو کے معصومہ دے پاسے ݙٹھس۔ ݙوجھی دعا، اڄ بھیݨ بھراواں اکبر دی بارات گھن آوݨی آئی۔ او وطن آلیو، بارات دا نام آئے، معصومہ منہ تے ماتم کیتا ہے۔ ہکل مار کے آہدی ہے، شیرین، بارات آ ڳئی ہے، ایہو ارمان ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل نہیں رہ ڳئی۔ ہاں، اکبر دی بارات آ ڳئی۔ صدقے تھی ونڄاں۔ بس، ہک ٻیا ویݨ، بارات آ ڳئی ہے۔ ایہو ارمان ہے، تیݙے سنڄاݨݨ دے قابل نہیں رہ ڳئی۔ وطن آلیو، آخری الفاظ میری سیݨ دے شیرین نہیں سݨ۔ شیرین واپس ولی ہے، میری سیݨ دی آواز ہے، شیرین، تیں دعا منگوائی، میں منگ چھوڑی۔ شیرین، کربلا دے میدان ساݙا ٻہوں وݙا نقصان ہوئے۔ کربلا دے میدان توں لے کے تیݙے گھر تائیں ایہو ارمان اے، ساکوں کہیں رووݨ نہیں ݙتا۔ جے توں اجازت ݙیویں، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے ویݨ کرے۔ وطن آلیو، شیریں اجازت ݙتی ہے، ہر بی بی اپݨے قریبی رشتہ دار دا ناں چا کے روندی رہی ہے۔ شیریں اپݨے کم کار وچ مصروف رہی ہے۔ ہک بی بی اچا ویݨ کیتا، ہائے او میݙا حسین ویر، ایہو ارمان بھیݨاں رل ڳئیاں۔ صدقے تھی ونڄاں۔ ہک منٹ میرے پاسے ݙیکھ، ہک منٹ میرے پاسے ݙیکھ۔ ادھا ویݨ ٻیا تے اپݨے استعال بھرا کوں وقت ݙیواں۔ بھائی جان مضمون پیا چݨینا۔ ہائے او میݙا حسین ویر، ایہو ارمان اے، بھیݨیں جنگلاں وچ رل ڳئیاں نی۔ او وطن آلیو، حسین دا نام آئے، شیریں ایویں آئی ہے۔ تاریخ آہدی ہے جیویں جھنگ دو پاݨی آندا ہے، ہکل مار کے آہدی ہے، بی بی او، ہر بی بی رووے، ہک توں نہ رو۔ میݙی سیݨ دی آواز ہے شیریں، ہر بی بی تاں رووے، تے میں کیوں نہ رواں؟ جیڑھا ناں چا کے ویݨ کیتا، ایہو میݙے پیر دا نام ہے۔ میری مخدومہ پتراں دے نام چائن، چھڑیندا پیا مضمون۔ عقیل شیریں نہیں رووݨ ݙتا، دھیاں دے نام چائے ݙیس۔ واتی شیریں نہیں رووݨ ݙتا۔ شیریں دی آواز اے، کہدن بی بی، جے بھرا کوں روندی تاں ول بھرا تے بھیݨیں دا ناں چا۔ او عزت دارو، جݙݨ بھیݨیں دا آکھیس، میݙی سیݨ دی آواز اے، شیریں وت اتھاں نہ کھڑ میݙے کول۔ آخری ویݨ۔ او عزت دارو، شیریں سامݨے آ کھڑی ہے۔ میݙی سیݨ دی آواز اے، شیریں اپݨے ہتھ دے نال میݙے سر دے وال کھول۔ او عزت دارو، شیریں سر دے وال کھولین۔ میݙی سیݨ دی آواز اے، ہݨ میݙے ڳل اچ ٻاہیں پا۔ شیریں ڳل اچ ٻاہیں پائن۔ میݙی سیݨ دی آواز اے، سوچ کے نہ کراں ویݨ، بی بی کر ویݨ۔ میݙی سیݨ اچا ویݨ کر کے آہدی ہے، ہائے او، میں اجڑی زینب دا ویر۔ او عزت دارو، دیوار دے نال ٹکر ماری، ہکل مار۔